حاجی صاحب تو ڈڈ وش ئے؟ شکر ہے اللہ احسان جوڑ مارا وش۔ باز وشی بو کہ مرچی ما ترا دیست۔ جی ہو۔ او تو مرچی مارا شعرے سنائیں کہ ما ترا ڈیکو آتکا۔ انشاءاللہ۔ شعر اے وڑا ہیں۔ جی۔ مہر شتا و ایمان رفتا۔ واہ۔ دنیا زر پشتا کپتا۔ واہ۔ براتے بدوا براتے بوتا۔ واہ۔ براتے بدوا براتے بوتا۔ ہاں۔ دل تمامیں تیراں سپتا۔ واہ۔ عارف جندے ہنکینا تئی۔ واہ۔ عارف جندے ہنکینا تئی۔ لوگے روکیں لوگے ستکا۔ واہ۔ مہر شتا و ایمان رفتا۔ واہ۔ دنیا زر پشتا کپتا۔ واہ، واہ، منتوار تئی باز، منتوار۔ عارف صاحب، تئی شعر باز مارا دوست بنت، تو عارف دوست، تو مارا دگہ یا نظمے وانے بریں، گوشداریں۔ منی یک نظمے نام انت، عنوان انت حیالانی دروازگ۔ منی اندر ءِ مارشتانی دریا ہشک و سیڈگیں۔ منی اندر ءِ مارشتانی دریا ہشک و سیڈگیں، بلے من دپا چہ یک ہائے نہ کشتگ کہ بلکنا زندمان ءَ ارزانی ءَ ہوری ترمپے آر بکن۔ من گوں ہمے ہیالاں واب کپتاں۔ منی واب ءَ ہم ہمے ہیال ات کہ ہچ مگوش، ہاں۔ اے کور و کرانی دنیا انت۔ واہ۔ وتی ہیالانی دروازگ ءَ یک انچیں کبلے بجن کہ آئی ءَ ہچ چوشیں کلیتے پچ کت مکن۔ واہ۔ منی اندر ءِ مارشتانی دریا ہشک و سیدگ۔ واہ، واہ۔ منت وار۔ منت وار تئی باز باز۔